علیکم گائز، وت تہاݙی ویلی کڑی دی ماں آ ڳئی ہے۔ وت میں تہاکوں ݙکھیندی ہاں، وت ٹھاپا لڳ ڳئے، سامݨے تساں ݙیہدے بیٹھے ہوسو۔ اے ݙیکھو، نہ آپ آرام کریندی پئی ہے تے نہ ساکوں کرݨ ݙیندی پئی ہے۔ ایݙے ݙیکھو، اے حال ہن تہاݙی ویلی کڑی دے۔ ݙیہدے پئے وے؟ اے ݙیکھو، حالانکہ ایں کمرے چ کوئی ڄالے، کوئی کشے کوئی نہیں بالکل۔ اے ݙیکھو۔ میں ڈٹی ڳیا، ادھر سلپ تھی ڳیا یار۔ کیا کریندے پئے؟ بندہ ہے، تساں گائز اے ݙسو، بندہ صفائی نہیں کر سڳدا؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریساں تساں ٹھیک ہوسو، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ہاں۔ تساں آکھسو کمرے دی صفائی وی کریندی کھڑی، اوندے باوجود وی ماسک ہے، کیونکہ میݙا ہک پرابلم ہے، میݙا مسئلہ ہے پیا کہ میکوں نا دھوڑ مٹی ڈسٹ الرجی۔ ہاں جی، میکوں تھوڑا مسئلہ تھیندے، جیڑھی وجہ توں پچھے اے لازم میݙے تے تھی ویندا رہندے، آپ سمجھ ونڄو۔ اور ڄالے کونی، کشے کونی، لیکن نا مطلب انسان انہیں کوں کھول کھول کے ݙیکھ تاں سڳدے نا، متاں کتھیں ہووے نہیں صحیح۔ اور میں اے تاں کوشش کریندی ودی ہاں صحیح صحیح کرݨ۔ توں جݙے جݙے ویسیں میں کیمرہ اُݙے اُݙے پھرکیساں۔ میرا کیمرہ مین، اصل میرا اپݨا کزن نا بیمار ہے پیا۔ تے میں پہلے وی تہاکوں ہک ریکویسٹ کیتی ہے کہ میرے کزن واسطے سپیشلی دعا کرائے، اور ہݨ وی میں تہاݙے واسطے، تہاݙے کولوں ریکویسٹ کریندی پئی ہاں کہ میرے کزن واسطے ہاں، شدید بیمار ہے، اللہ تعالیٰ اوکوں صحت یاب کرے۔ آمین۔ اوندے واسطے دعا کرائے، میرے کزن کوں اللہ مولا جلدی جلدی شفا ݙیوے۔ کہیں دی دعا وچ قبولیت ہوندی ہے۔ اور او جیڑھا میرا اپݨا اصلی the camera man ہے نا، او ذری پہلے شادیاں دے چکر وچ رہ ڳیا، ولا پچھوں اپݨے بھائی دے چکر وچ رہ ڳیا۔ وت اوکوں آکھݨ وی مناسب نہیں لڳدا اس ڳالھوں۔ اے تاں میکوں پتہ کونی کہ کیمرہ مین ٻیا اینجھا تھیا ٻیٹھے۔ اے کیمرہ مین آپ کولوں آپ شروع تھی ویندا ہے نا، تیݙی ویڈیو بݨاوݨ۔ ہاں جی۔ ولا کیونکہ او کیمرہ مین ݙکھیندا نہیں نا گائز کوں۔ توں جیڑھے جیڑھے کم کریندی ہیں، میں تاں پورے پورے ݙکھاویں نہ پیا۔ میں تاں پورے پورے گائز کوں ݙکھیندی ہاں نا، جیڑھے توں کم کار کریندی پئی ہیں، صفائیاں نال نہ ساکوں آرام کرݨ ݙیندی پئی ہیں، نہ آپ کریندی پئی ہیں۔ ہاں جی۔ اے ہݨ اتھے توں ڈھے پویں تاں۔ چپ کرو، کشے ٹردی ویندی ہے۔ ہائے ہائے، کشے ٹردی ویندی ہے۔ رکھی ڳئی ہے۔ اچھا، چلو۔ کئی اتے مکھی مکوڑی ہوسی شودی۔ اوکوں ڈھوا سٹی شودی دا۔ پتہ نہیں کی شے آئی۔ اور ݙٹھے؟ اے نا، ذری کنا مسئلہ تھی ویندے نا کہ حالی گھراں دے وچ اساں او جیویں آہدے نا ڈسٹمپر یا کوئی شیٹاں وغیرہ کونی لوائیاں ہوئیاں نا، اے خالی فی الحال نا وائٹ سیمنٹ ہی آہدے نا۔ ہاں جی۔ اے وائٹ سیمنٹ ہے نا، تے او پچھے ہی برش نال سمجھو تھوڑی دھوڑ وغیرہ تھیندی ہے، جیڑھی وجہ توں نا مسئلہ تھی ویندا رہندے۔ اس ڳالھوں میں اے کیتا ہویا ہے۔ خیر، میں ایݙو وی کریندی کھڑی ہاں، میں تہاکوں ݙکھینی ہاں۔ اور ہݨ میک اپ وی حالی تھئی پے تھیا۔ تھکݨا تاں ہے ٻچڑا۔ توں تھکیں ہا، تے آرام نال ٻہہ نہ ونڄیں ہا۔ یار، ٻہہ تاں ویساں امی، مانگ دیاں۔ امی، ایکوں میں کیویں صاف کراں؟ کیکوں؟ ایکوں۔ ہیں؟ اے نہ کر، اے تیرے بھرا کوں آکھساں، او صاف کر ݙیسی۔ میں تھکی نہ اٹھ جاتا۔ ایں شودے کوں کیا ہے؟ ہیں؟ ایں شودے کوں کیا ہے؟ نہ۔ گائز، تساں ݙیکھو، ایں اے سی شودے کوں کیا ہے؟ نہیں، میں جی ہک دفعہ کپڑا ماروں نا، زیادہ سوہݨا سوہݨا تھی ویسی۔ ہائے اللہ، شاپر کیوں پٹی پئی ہے؟ شیرو تے کھیݙݨ دا شودی کھیݙدی ہے۔ او بس ہݨ اتنا میرے پورے کمرے دی سیٹنگ وچ شاپر خراب کیتی۔ ہائے اماں، او ایندے وچ کھیݙدی ہے شودی ہے، اݙدن تے کھیݙدی ہے، آرام کر ونڄ۔ بس کھیݙ۔ ہائے ہائے۔ ہائے، میری اماں کوں تاں انج ارمان لڳدا وے تے نہ دی، ہائے ہائے۔ ساݙا شیرو کھیݙدے نا شاپراں نال، کیݙا سوہݨا کھیݙدے۔ میں تاں نہیں اے پٹے۔ امی بس ہݨ میں تاں پٹیندی پئی ہاں۔ خان نہ کر خان، ݙیکھ تاں سہی۔ امی جی، میرے پورے کمرے دی سیٹنگ کیتی، شاپر شر شر لائی پئے رہندن۔ ہائے۔ ہݨ میں تھک ڳئی ہاں، یقین منو۔ کل نہ فرش دھوسوں، اڄ شام کوں ہی فرش دھوسوں جا، ہیں۔ اچھا، امی۔ ہاں جی، میرے نال اے کرواؤ، اچھا، چٹائیاں کوں اساں دھووں نا اڄ، اے قالیناں ساریاں کوں۔ امی، قالیناں میرے کولوں دھویندیاں پیاں۔ کٹھے کٹھے دھوسوں ماں دی۔ ݙیکھ تاں سہی۔ اور گائز، تساں میکوں ݙسائے، میں اپݨے کمرے دی سیٹنگ تے نال وت ہک دفعہ دوبارہ ویڈیو امی کولوں بݨویساں۔ میں جیڑھی جیڑھی سیٹنگ کیتی ہے، میں تہاݙے نال شیئر کریساں۔ فی الحال دی گھڑی میں شاپر پٹ گھناں، اپݨی ویلی کڑی کوں دعاواں وچ یاد رکھائے۔ اللہ حافظ۔